بعد از ا ایتفاقأن، عیسی بارٚ دیگر خودشَ در کنارٚ دریاچه‌یٚ تیبریه به خو شاگردأن آشکار کوده. اون اطو ظاهر بوسته. ایتأ روز شمعونٚ پطرس، تومایٚ معروف به دوقلو، نتنائیل از مردومأنٚ قانایٚ جلیل، زبدی پسرأن و دوتأ از شاگردأنٚ دیگرم با هم بید. شمعونٚ پطرس اوشأنَ بوگفته: من شوئون درم ماهی صید بوکونم. اوشأن بوگفتیدی: امأنم تی امرأ اییم. پس بیرون بوشوییدی و قایقَ سوارَ بوستیدی. اما او شب هر چقدر تور تأوده‌ییدی، چیزی صید نوکودیدی. وختٚ سحر عیسی ساحلٚ کنار بیسه، اما شاگردأن نفهمستیدی کی عیسایه. اون اوشأنَ بوگفته: ای زأکأن، چیزی خوردنٚ ره نأریدی؟ جواب بدییدی: نه. بوگفته: تورَ به طرفٚ راستٚ قایق تأودید، تأنیدی بیگیرید. اوشأن ا کارَ بوکودیدی و از زیادیٚ ماهی نتأنستیدی تورَ قایقٚ دورون فکشید. شاگردی کی عیسی اونَ دوست دأشتی، پطرسَ بوگفته: اون خوداونده. وختی شمعونٚ پطرس بیشنوسته اون خوداونده، خو لیباسَ خو دور دوسته، چونکی اونَ از خو تن بیرون بأورده‌بو و خودشَ دریا میأن تأوده. اما شاگردأنٚ دیگر قایقٚ امرأ بموییدی، در حالی کی تورٚ پر از ماهیَ خوشأنٚ امرأ فکشندی بید، چونکی اوشأنٚ فاصله ساحلٚ امرأ حدودٚ 100 متر بو. وختی به ساحل فأرسه‌ییدی، آتشیَ بیده‌ییدی کی زغالٚ امرأ چأکوده بوسته‌بو و ماهی‌یم اونٚ رو و نانم اویه نهه‌بو. عیسی اشأنَ بوگفته: از او ماهی‌یأنی کی الأن بیگیفتیدی بأورید. شمعونٚ پطرس واردٚ قایق بوبوسته و تورَ به طرفٚ ساحل فکشه. تور پر از پیله ماهی بو، به تعدادٚ 153تأ ماهی. با انکی تعدادٚ ماهی بیش از حد بو، تور پاره نوبوسته. عیسی اشأنَ بوگفته: بأیید ناشتایی بوخورید. هیچکدام از شاگردأن جرأت نوکودیدی از اون وورسید: تو کی ایسی؟ چونکی دأنستیدی کی اون خوداونده. عیسی جلو بمو و نانَ اوسده و اوشأنَ فده و ماهی‌یم هطو. ان سومین بار بو کی عیسی بعد از ویریشتن از مرده‌یأنٚ میأن به خو شاگردأن ظاهر بوسته. بعد از ناشتایی، عیسی از شمعونٚ پطرس وورسه: ای شمعون، یوحنا پسر، آیا مرَ ویشتر از اشأن دوست دأری؟ اون جواب بده: بله، ای خوداوند، تو دأنی کی ترَ دوست دأرم. عیسی اونَ بوگفته: از می گوسفندأن مراقبت بوکون. دومین بار عیسی از اون وورسه: ای شمعون، یوحنا پسر، آیا مرَ دوست دأری؟ اون جواب بده: بله، ای خوداوند، دأنی کی ترَ دوست دأرم. عیسی بوگفته: از می گوسفندأن مراقبت بوکون. سومین بار اونَ بوگفته: ای شمعون، یوحنا پسر، آیا مرَ دوست دأری؟ پطرس از انکی عیسی سه بار از اون وورسه کی آیا مرَ دوست دأری، ناراحت بوسته و جواب بده: ای خوداوند، تو از همه چیز باخبری. تو دأنی کی ترَ دوست دأرم. عیسی بوگفته: از می گوسفندأن مراقبت بوکون. آمین، آمین، ترَ گم، زمانی کی جوانتر بی، تی کمرَ دوستی و هر جا کی خوأستی شویی. اما وختی کی پیر بی، تی دسأنَ دراز کونی و کسی دیگر تی کمرَ دوده و به جایی کی نخوأیی بیشی، ترَ بره. عیسی ا حرفأنٚ امرأ ایشاره به چوطو مردنٚ پطرس کودی کی اونٚ امرأ خودایَ جلال دهه. بعد از اون عیسی اونَ بوگفته: می دونبالسر بیأ. او وخت پطرس وأگردسته و بیده کی او شاگردی کی عیسی اونَ دوست دأشتی، اونٚ دونبالسر امون دره. اون هونی بو کی شامٚ موقع عیسی سینه سر تکیه بده‌بو و وورسه بو کی سرورم، کییه کی ترَ تسلیم کونه؟ وختی پطرس اونَ بیده، از عیسی وورسه: پس اون چی به؟ عیسی اونَ بوگفته: اگر بخوأیم اون تا می وأگردستن زنده بمأنه، به تو چی؟ تو می دونبال بیه. پس ا فکر برأرأنٚ میأن شایع بوبوسته کی او شاگرد نیمیره، در حالی کی عیسی پطرسَ نوگفته کی اون نیمیره، بلکی بوگفته: اگر بخوأیم اون تا می وأگردستن زنده بمأنه، به تو چی؟ هو شاگرده کی بر ا چیزأن شهادت دهه و اشأنَ بینیویشته و امأن دأنیم کی اونٚ شهادت راسته. عیسی کارأیٚ زیادٚ دیگری‌یم بوکوده کی اگر دانه دانه بینیویشته بوبوسته بید، گمان نوکونم حتی تومامٚ دونیایم گونجایشٚ اونٚ نیویشته‌یأنَ بدأشته بید.